ہو جانی بلے کاڑ منی او چاڑ منی۔ کہ تو لس گولک لاڑ منی، درد گما لاڑ منی، ترا بے من پرچی وش ندی۔ اتوار تو واجہ حاجی ظفر صاحب۔ کہ منا سوچ شموشا یاد مکا۔ کہ اون آہگ ہش نبی، ترا بے من پرچی وش نبی، ترا بے من پرچی وش نبی۔ کہ جانی بلے دل ہیر منی پا سوگاتی۔ کہ آسمان و زمینانی تشتا تو لنٹ سرین و کاگدران۔ کہ تو لنٹ سرین و کاگدران من زامر بخشایاں ہم سنگ۔ ہو کپوت سبزیں زرمانی احوال اندرا برپا ما برز و بردیں ماہ درورا۔ ہو کپوت سبزیں زرمانی احوال اندرا برپا ما برز و بردیں ماہ درورا۔ چو بگوش ماہ درور و می زیبائیں سرا، بیا کہ بیاتے وش نبی مارا۔ ترا اتوار تو واجہ سیٹھ مراد جان صاحب، واجہ سیاد جان صاحب، واجہ سیٹھ نبی بخش صاحب، واجہ شعیب رخشانی صاحب، واجہ نواز نادرا نواز ذکری صاحب، اتوار واجہ امیر جان صاحب، واجہانی، گران قدریں واجہانی، دل جولانکا منتوار یک پہ یک۔ منتوار واجہ مراد جان صاحب، واجہ سیاد جان صاحب، واجہ امیر جان صاحب، واجہ منتوار واجہ حاجی گپار صاحب، منی واجہ قابل احترام۔ منتوار حاجی گپار صاحب۔ ڈاکہ بیاتے او منی مہرانی بہار، ڈاکہ درنیگاں پر تئی واسطہ چم خمار۔ پتارا زہیروں کا شپاں الہان کنان، ریتگیں چمے گوں وتا دیوان کنان۔ چو بگوش ماہ درور۔ واجہ منتوار ممتاز گروپ، واجہ مراد جان صاحب، سیٹھ نبی بخش صاحب، حاجی گپار صاحب، حاجی سفر رخشانے۔ واللہ۔ کوکوا ضعیفیں تئی کپوت رنجینتگ منا۔ ترانگا یاتاں سموئے شنگینتگ منا۔ بیتگاں عشقا من پدا ریٹا او پکی نندگا نیلاں تئی منا۔ دل گوریں زہی تو بگوش آہ درورو می زیبا سرا یا کہ بیاہاتے وش نبی کارا بی۔ واجہ حاجی گبار صاحب، واہ، سیٹھ مراد جان، حاجی ظفر، واجہ امیر جان۔ کپتگاں عشقا من پدا راہانی سرا، پہ وتی زیبائیں سر و ماہیں دلبرا۔ ترانگا شنگیں چمدی بوستانی دوار، بیتگاں عشقا من فضل بہتورا مدار۔ او کپوت سبزیں سیرمانی اے والندرا، پر پاما برزو بارگیں ماہے در۔ واہ سلیم۔ کیا کیا بیاہاتے او منی مہرانی بہار، کیا کیا دنیگا پر تئی واسطہ چم کمار۔ منتوار سالو نور محمد جان، دل جولاں وتی سالوں کے منتوار، سرم بخشاگ۔ واجہ سیٹھ سلیم، چیف آف کلیر زئی، منتوار۔ کیا کیا بیاہاتے او منی مہرانی بہار، کیا کیا دنیگا پر تئی واسطہ۔ منتوار، دل جولا۔ او یک دو گانا چہ بعد۔